سالام، مېھرى ھايات سالونىغا قەدەم تەشرىپ قىلغان بارچە ئەزىز دوستلار، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. بۈگۈن سىلەر بىلەن مېھرى ھايات سالونىدا يەنە يېڭى تېمىلار بىلەن يۈز كۆرۈشەلىگەنلىكىمدىن ئۆزۈمنى تولىمۇ بەختلىك ھېس قىلىپ تۇرۇپتىمەن. كۆرۈپ تۇرۇپسىلەر دوستلار، غۇلجا تولىمۇ بىر گۈزەل ماكان. ئۇنىڭ تاغ دەريالىرى بارلىق كىشىلەرنى ئۆزىگە مەپتۇن قىلىپ كەلمەكتە. ھەر يىل دېگۈدەك بىز ئەمدى ئائىلە بويىچە دېگەن، ئائىلە بويىچە ياكى تۇغقانلار بىلەن، ساۋاقداشلار بىلەن يىغىلىشلارنى قىلىپ قالساق، ئۇدۇل تاغقا چىقىمىز-دە، تاغلىرىنىڭ مەنزىرىلىرى تولىمۇ گۈزەل، ساپ ھاۋالاردا نەپەسلەنگەندە ئادەمگە تېخىمۇ بىر خىل ئىلھاملار كېلىدىغۇ. بۈگۈن ئازراق بىر قىزىقارلىق بىر ھېكايە ئېلىپ كەلدىم سىلەرگە. نېمە دېسەڭلار، ھەممىڭلارنىڭ بەلكىم خەۋىرى بار، 6-ئايدا قار يېغىپ كەتتى دەپ ناھايىتى بەك ھېلىقى غۇل-غۇل بولۇپ چەمبىرەك-چەمبىرەكلەردە. ھېلىقى بىزنىڭ ساۋاقداشلىرىمىزمۇ ئائىلىدىكىلىرى بىلەن بىللە دوستلىرىمىز تاغقا بۈگۈن يېلىڭ كىيىملەر بىلەن چىقىپ كېتىپ، ئەتىسى ئەتىگەندە قېلىن قار ئىچىدە قېلىپ قالدى. مۇشۇ ۋاقىتتا ئەمدى نۇرغۇنلىغان ساياھەتچىلەرنىڭ پىكىر تەكلىپلىرى، نۇرغۇنلىغان ئەمدى دوستلارنىڭ گەپلىرى چەمبىرەكلەر قارلار بىلەن توشۇپ كەتتى. مۇشۇنداق بولغان ئەھۋاللاردا بىز بىر شېئىر تاپشۇرۇۋالدۇق. بۇ شېئىرگە قايتۇرما بىزنىڭ غۇلجىدىن مەمتىمىن ئاكام قايتۇرما شېئىر يېزىپ، ئۇ شېئىرنىڭ كەينىگە يەنە شۇ قەشقەردىن كەلگەن شۇ ئاكىمىز قايتۇرما شېئىر يېزىپ، مۇشۇنداق بىر قىزىقارلىق ئىشلار بولۇپ كەتتىچۇ. بۈگۈن شۇ شېئىرلارنى سىلەر بىلەن بىر ئورتاقلاشماقچى. ئۆزئارا تەڭ ھۇزۇرلانماقچى. تۆۋەندىكى مەزمۇنلار قېنى ھۇزۇرۇڭلاردا بولسۇن. غۇلجىدىكى سەپەر ناملىق ھېكايە باشلاندى. جەنۇبتىن كەلگەن بىر ساياھەتچىنىڭ خاتىرىسىدىن. ئاران تەستە يولغا سېلىپ سوغۇق قىشنى، ئىلىخوغا باراي دەپتىم قويۇپ ئىشنى. ئاران كەلسەم ساياھەتكە تاغلىرىغا، كۈتمىگەندە قايتا كۆردۈم يەنە قىشنى. قايلاپ باقسام تاغلىرىمۇ ئوبدان ئىكەن، ھاياجاندا بۇ يۈرەكلەر ئېغىپ كەتتى. ئەمما لېكىن ھاۋاسىدا ئىشەنچ يوقكەن، 6-ئايدا توساتتىن قار يېغىپ كەتتى. ياز دەپ ئويلاپ شاڭكۇنىمۇ ئالماي كەپتىم. پاچىقىمدىن سوغۇق ئۆتۈپ توڭاپ كەتتىم. يېپىنغۇدەك تاپالماستىن چاپان چارە، ئۈششۈك تەگكەن ئەتىرگۈلدەك ئۆڭۈپ كەتتىم. 6-ئايدا قار ياغقان ئىش قەيەردە بار؟ زۇكام بولدۇم زىيان قىلىپ سوغۇق ھاۋا. باكادىلا بۇ بالانى تاپقان ئۆزۈم، نەگە باراي بۇ دەردىمگە ئىزدەپ داۋا. كۈلۈپ سالماڭ گەپلىرىمگە ئىشەنمەستىن. كەلسىڭىزمۇ ساياھەتكە مەيلى كېلىڭ. ئىلىخونىڭ ھاۋاسىدا ئىشەنچ يوقكەن، كەلسىڭىزمۇ بىرەر شاڭكۇ ئالغاچ كېلىڭ. ئۇنداق بولسا قايتۇرما شېئىرنى بەك ئاڭلىغۇڭلار كېلىۋاتىدىغۇ دەيمەن ھە. قايتۇرما شېئىرنى ئاڭلاشتىن بۇرۇن زەيكەن خەتنى بېسىپ، دوستلار چەمبىرىكىگە چىقىرىۋېتىشنى ئۇنتۇپ قالماڭ. بۇ يېڭى مەزمۇنلاردىن ھەممىسى تەڭ ھۇزۇرلانسۇن. ئەمدى قاردا قالغان قەشقەرلىك ساياھەتچىگە بېغىشلايمەن. بۇنى مەمتىمىن ئاكام، يەنى غۇلجىلىق ئاكىمىز قايتۇرما ھالەتتە يوللاپتۇ. شىپىلدىتىپ كەشىڭىزنى، شىپىلدىتىپ كەشىڭىزنى چىقىپ قاپسىز. ئىلىخونىڭ ھاۋاسىنى ئۇقمىغانمۇ؟ بىرەر تامبال ئارتۇق ئېلىپ كەلگۈلۈكتى. شەگە كەلمەي تاغ تۇراندا توختىغانمۇ؟ ئامەت كەپتۇ تومۇزدىمۇ قارنى كۆرۈپ. ئاق لىباسقا پۈركەنگەن بۇ يارنى كۆرۈپ، ئىسسىپ قېلىڭ يۇرتقا قايتىپ پارنى كۆرۈپ، ئىلىخوغا كېلىپ تۇغقان يوقلىغانمۇ؟ يوللاپتىكەن چەمبەرلەرگە قار ياغدى دەپ. قار توغرۇلۇق بوپ كېتىپتۇ بەكلا جىق گەپ. كەلمىسەمچۇ دېدىڭلىمۇ بۇ يەرگە خەپ؟ قار قەشقەردە ياغقان چاغدا توڭمىغانمۇ؟ توپا ياغماي قار ياغقىنى بەلەن بولدى. يېلىڭ كىيىپ قالغانلارغا ئەلەم بولدى. ئەلەملەرنى يازغان يەنە قەلەم بولدى. قار ياغمايدۇ بۇ يۇرتتا دەپ ئويلىغانمۇ؟ تاغقا چىقىپ گىدەيگەنمۇ قامەتلىرى؟ قارنى كۆرۈپ تۈگىدىمۇ تاقەتلىرى؟ بار ھاياتنىڭ ئامەت ۋە ئاپەتلىرى. يۇرتنى ئۇنتۇپ تاغدا تۈنەپ ئوينىغانمۇ؟ چاقچاقلىرى بەلەن بوپتۇ، ئوقۇپ باقتۇق. مانا بىزمۇ يېنىپ بىرنى توقۇپ باقتۇق. نوقۇپتىلا بىزمۇ ئازراق چوقۇپ باقتۇق. غۇلجىلىقلار بىر كۆرسۇن دەپ يوللىغانمۇ؟ بۇ ئاكىمىزمۇ قەتئىي بوش كەلمەپتۇ. شۇنىڭ بىلەن مۇشۇ قىزىقارلىق شېئىرلار بىلەن چەمبىرەكلەر توشتى. مۇشۇنىڭ بىلەن توختاپ قالدىمىكى دېسەك، بۇ نەزم بېيىتلار توختىغىنى يوق. قايتۇرما ئاكا، قەشقەردىن كەلگەن ساياھەتچى ئاكىمىز يەنە قايتۇرما خەت يېزىپتۇ، قايتۇرما شېئىر. ئوقۇۋېتەيما؟ ھە؟ ئۇنداق بولسا تۆۋەندىكى بارچە ئەزىز دوستلار بىر ھەمبەھىرلەپ قويۇڭلار. دوستلارغا بولامدۇ، زەيكەن يەخەننى بېسىپ دېگەندەك. باشلىۋەتتىم ئەمسە. قارلىق قالغان جەنۇبلۇق ئاكىمىزدىن جاۋاب خەت كەپتۇ. ئابدان ئۇكام، جاۋاب قوشاق يېزىپ قاپسىز. نەقنى دەپسىز، لېكىن ئازراق ئېزىپ قاپسىز. سۆزىڭىزنى چاقچاق دېسەم راستتەك ئەينا. ئەجەب توشەي كىيگىنىمنى بىلىپ قاپسىز. شۇ تۇرقۇمدا نە ھاجىتى يارنى كۆرسەم. خۇش بولاتتىم يارنى ئەمەس، قارنى كۆرسەم. قورساق كۆپۈپ ھار كەلمەمدۇ جېنىم ئۇكام؟ ياز دەپ كېلىپ ئىلىخودا قارنى كۆرسەم. ئىلىخوغۇ يامان ئەمەس بەلەن جايكەن. ئۈستى قارىغاي، ئاستى كەتكەن سۇلۇق سايكەن. بايقىماستىن تاغلىرىدا قاردا قېلىپ، قاچالمىساڭ ئۆلگىنىڭ شۇ، جانغا ۋايكەن. جېنىم ئۇكام، بىر ياز چېپىپ راسا كەتمەن. ئۇچامغا يە ئەتماي تۇرۇپ بىرەر چەكمەن. ساياھەتكە بارىمەن دەپ ئىلىخوغا، بىكاردىلا بولۇپ قالدىم ئەجەب دەردمەن. ياز دەپ ئويلاپ توشەي بىلەن چىقىپ ساپتىم. قېلىن قارغا شۇ پۇتۇمنى تىقىپ ساپتىم. ئىسىت دېدىم توشىيىمنى تاپالماستىن، ئەجەب چاغدا ئىلىخوغا چىقىپ ساپتىم. ئادەم بولسا ماڭا ئوخشاش ئاخماق بولسا، ياندا يابى ئوت ياققىلى چاقماق بولسا، چاپان چارە شاڭكۇ ماڭا ھاجەت ئەمەس، پەقەت پۇتقا كىيگىلى بىر پايپاق بولسا. ئۈلپەتلىرىم ئىلىخونى ئېسىل دەپتى. ھەممە يېرى باراقسانلىق يېشىل دەپتى. شۇ گەپلەرگە ئىشىنىپلا كەلگەن ئۆزۈم، كەلمىسەممۇ قايسى مېنى بېخىل دەپتى. يېتىپ قالدىم قار ئۈستىدىن قوپالماستىن، يا قۇش بولۇپ يۇرتۇم ياققا ئۇچالماستىن، چىن جىن ئۇرغاندەك چىقىپ ساپتىم ئىلىخوغا، تاماشىدىن ئۆزۈمنى بىر تۇتالماستىن. ئابدان ئۇكام ئۆزلىرىنى سوراپ باقسام، ماقۇل دېسىلە ئۆيلىرىگە ئىزدەپ بارسام. غۇلجىلىقنىڭ ئەتكەن چېيىنى بەلەن دەيدۇ، ئۆيلىرىدە تەمىنى بىر تېتىپ باقسام. بوپتۇ ئۇكام، ماڭا قوشاق يېزىپ تۇرۇڭ. سىزمۇ قاردەك سوغۇپ تۇرماي ئېرىپ تۇرۇڭ. ئۆيىڭىزگە بارمىساممۇ مەيلى بارماي، كىيگىلى بىر شاڭكويىڭىزنى بېرىپ تۇرۇڭ. جەنۇبلۇق قاردا قالغان ئاكىمىزدىن ئىلىخولۇق شائىر بالىغا جاۋاب شېئىر. بالا بۇنىڭ بىلەن توختاپ قالمىدى لېكىن. بۇلار تۈگىمەيدىغان ئوخشايدۇ. بۇ تۈگىمىگەندىن كېيىن مەنمۇ داۋاملاشتۇرۇپ ئوقۇيۋېرىدىغان ئوخشايمەن. يەنە دېسەم، يەنە شۇ دوستلىرىڭىزغا مېھرى ھايات سالونى ھەمبەھىرلەپ قويۇشنى ئۇنتۇماڭ. ئۇنداق بولسا، جەنۇبلۇق ئاكىمىزغا يەنە جاۋاب خەتنى باشلاپ كەتتۇق. جەنۇبلۇق ئاكىمىزغا جاۋاب. كەپتى ئاكا، جاۋابىڭىز ھايال قىلماي. تۇرالمىدىم سىزگە جاۋاب سالام قىلماي. ئىلىخونىڭ بالدۇر كەلگەن قىشىنى دەپ، كېتىپ قاپسىز شاڭكو كىيىپ ئامال قىلماي. ئەجەب بوپتۇ، ئاران جاپتۇپ كەپتىكەنسىز. ئىلىخونى تومۇز ئىسسىق دەپتىكەنسىز. تاسلا قاپسىز قاردا مۇزلاپ توڭلىغىلى. قايتا كېلىڭ ئۇچىڭىزنى يالاڭ قىلماي. ئەتكەن چاينى قىزىق-قىزىق قۇيۇپ بېرەي. كەلگىنىڭىز ئۈچۈن سورۇن قۇرۇپ بېرەي. نامىڭىزنى بىلەلمىدىم، كىم ئېرۇرسىز؟ ئېيتىپ بېرىڭ، بىزنى بۇنداق گاراڭ قىلماي. ھە دېگەندە قاردا قاپسىز بىلەلمەپتۇق. يېنىڭىزغا شاڭكۇ ئېلىپ ئۈنەلمەپتۇق. بۇمۇ تەقدىر چاقچاق بىلەن ئىشنى ئەپلەپ، كەتتىڭىزمۇ ئارتۇق گەپ سۆز پاراڭ قىلماي. توشەي كىيىپ ئېتىزدىلا جابدۇنغانمۇ؟ ئېلىخونى بەك ئىسسىق دەپ ئاڭلىغانمۇ؟ ئېسىت ئاكا بىرەر شاڭكۇ بولغان بولسا، كېتەتتىڭىز ساياھەتنى ھارام قىلماي. بىزمۇ ھەيران قالدۇق قارنىڭ ياغقىنىغا، زىمىستاننىڭ يازدا قانات قاققىنىغا. جەنۇب دەپسىز، قەشقەر دەپلا پەرەز قىلدۇق، شۇڭا يازدۇق جاۋاب خەتنى شالاڭ قىلماي. قايتىپ كېلىڭ، بىرەر شاڭكۇ ھېچ گەپ ئەمەس. نەزمىڭىزگە قىلدىم كۆرۈپ بەكلا ھەۋەس. بېرىپ قالساق بىر كۈنلەردە قەشقەر تامان، كۆرۈشۈپمۇ قايتىمىز كۆپ مالال قىلماي. بېرىپ قالساق بىر كۈنلەرگە قەشقەر تامان، كۆرۈشۈپلا قايتىمىز كۆپ مالال قىلماي. يەنە بىر چاۋاك. بۇ شېئىردا ئەمدى بۇ ئاكىمىزنىڭ ئىسىملىرىنى سوراپ قاپتۇ-دە ئەمدى. شۇڭا بۇنىڭدا چوقۇم جاۋاب خەت كېلىدۇ دېگەن گەپ. ئەلۋەتتە كەلدى، قاراڭلار. بۇنىمۇ داۋاملاشتۇرۇپ ئوقۇۋېتەي. بۈگۈنكى مېھرى ھايات سالونى بەك قىزىپ كېتىدىغان بولدى، ھە. تۆۋەنگە يازمىلىق ھالەتنىمۇ چىقارساق بولغۇدەك. غۇلجىدا قاردا قالغان جەنۇبلۇق كىشىنىڭ ئىلىخۇلۇق شائىر بالىغا يازغان ئىككىنچى شېئىرى ئىكەن. ئىككىنچىسىمۇ بۇ، ئۈچىنچىسىمۇ؟ قايتا ئوقۇۋالماي، پوھۇي! ئۇكام ئۆزلەر يازغان شېئىرنى ئوقۇپ باقتىم. گەرچە توڭلاپ تۇرساممۇ شېئىر توقۇپ باقتىم. بىھۇدىلا ئۆلەپ كەتمەي يات جايدا دەپ، ناگاندا بىر ئۆز-ئۆزۈمنى نوقۇپ باقتىم. ئۆزۈم غېرىب، ئىسمىم مېنىڭ سەيدى ۋاققاس. سىرتى دەردمەن، لېكىن ئىچىم گۈلخان قوقاس. ئىلىخۇدا قار يېغىشنى ئويلىماستىن، 4 كۈن تۇرۇپ كېتەي دەپلا كەلگىنىم راست. ئابدان ئىنىم سۆزى بەلەن بالىكەنلا، كۆڭۈللىرى تەمەننادىن خالىيكەنلا. نەزمىلىرى بالدەك تاتلىق غەزەپ شېرىن، تۈگىمەسلا تاتلىق گەپنىڭ كانىكەنلا. نەزمىلىرى يۈرىكىمگە ئورناپ كەتتى. كۆڭلۈم يورۇپ، خۇددى قۇياش پارلاپ كەتتى. يازغانلىرى ئۆز ئۆيۈمنى ئەسكە سېلىپ، ۋۇجۇدۇمنى ئاچچىق يېغا چىرماپ كەتتى. شېئىر يېزىپلا بەلەن چاغدا ھازىر بولۇپ، يۈرگىنىمدە قارلىق تاغدا تاھىر بولۇپ، ئۆزۈممۇ بىر بۇرۇن ئانچە يازالمايتتىم، كېتەرمەنمۇ ئىلىخۇدىن شائىر بولۇپ. شائىر بولسام مەيلى بولاي كەتمەي قۇرۇق، خەق دېمىسۇن قولۇڭ قۇرۇق، ئېتىڭ ئورۇق. ئېلىپ بارسام يۇرتقا قىزىق قوشاقلارنى، يارەنلەرنىڭ بولۇپ قالار كۆڭلى يورۇق. كىگىز ئۆيدىن بىنى ئېلىپ تىترەپ ياتتىم. بۇ سوغۇقنىڭ ئازابىنى ئەجەب تارتتىم. بۇ كېچىدىن ئۆتۈۋالسام سىزنى ئىزدەپ، ئۆيىڭىزگە بارارمەن دەپ ئويلاپ ياتتىم. بىر كەلگەندە ئىلىخۇغا پۇرسەت بولاپ، پاتتىجانغا بۇ ئازابلار كۈلپەت بولاپ، ھۆرمىتىنى قىپ قويارسىز جېنىم ئۇكام، ئۆيىڭىزگە بېرىپ قالسام ئۈلپەت بولاپ. بۇلارنى ئالاغىنى بولۇپ كېتەمەن-دە. چاۋاك. ئادەم بەك ھېلىقى ھاياجانغا تولۇپ كېتىپ بارىمەن جۇمۇ مانا كەينىدىن ئوقۇغۇچە. يەنە باركەن بالىلار. قاردا قالغان قەشقەرلىك شائىر ئاكىمىزغا ئىلىخۇلۇق بالىدىن ئۈچىنچى شېئىر كەتتى. تېخىچە شۇ كىگىز ئۆيدە ياتقان بارمۇ؟ چىقىپ ئاستا يېنىپ چۈشۈڭ پەسكە ئاكا. ئۈلپەت بولۇپ كېتەي دەپسىز كېپىنىمغا. كۈندۈزلىرى ئىشىم بەك جىق، كەچتە باكا. شائىر بولاپ كەتتىم دەپسىز ئىلىخودا. مەنمۇ شائىر بولاپ كەتتىم سايىڭىزدا. ئىچىم شۇنچە ئاچچىق بولدى قاردا قېلىپ، قىلغان ئاشۇ نەزمە ئارىلاش نالىڭىزغا. خام بازاردا مەنمۇ ئەنجۈر سېتىپ باققان، ياتقۇدەك بىر ئۆيمۇ يوقتى دەڭدە ياتقان. سىزغۇ ئىسسىق كىگىز ئۆيدە قىيغىتىپسىز، مۇساپىرلىق دەردىنى بىزمۇ تارتقان. ئار-ئۆستەڭدە نوزۇگۇم دەپ قىزىمىز بار. چىقىپتىكەن بۇرۇن ئۇمۇ كىيىمى يېلىڭ. شۇ ياقلارنىڭ ھاۋاسى بەك بەلەن دەيمەن. ئۇ يەرگىمۇ يوقلىغاچ بىر كۆرۈپ كېلىڭ. ھەپىلىشىپ مەنمۇ شائىر بولۇپ كەتتىم. بىلىسىزغۇ، ۋەت دېمەستىن تۇرالمايمىز. نومۇر ئەمەس، كودىڭىزنى يوللاپ قويۇڭ. چاڭتۇ دېگەن نومۇرلارغا ئۇرالمايمىز. چۈشەندىڭلارمۇ؟ قەشقەرلىك ئاكىمىز تېلېفون نومۇرىنى يوللاپ قويغان ئوخشايدۇ، شۇنىڭغا قارىغاندا. قەشقەردىغۇ مەنمۇ جىق ئىش كۆرەپ كەلگەن. ئۆيدە گاھى تالا-تۇزدا تۈنەپ كەلگەن. ھەر قىسما كۈن كېلىدىكەن بېشىمىزغا، پەيزاۋاتلىق قىزغا غەزەپ كۆيەپ كەلگەن. ۋوي، نېمە ئىشلار ئاشكارىلىنىپ كېتەمدى؟ ئۇ گەپلەرنى دېمەستىنلا قويۇپ تۇراي. سىز يازسىڭىز كەينىدىن مەن ئۇلاپ تۇراي. كېپ قالسىڭىز ئىلىخودا بىر ئادەت بار. تامنى ھاكلاپ پەلەمپەينى بوياپ تۇراي. ۋاقتىممۇ قىس كۈندۈزلىرى كۆپ يېزىشقا. كەچتە يەنە داۋامىنى يېزىشامىز. ھەر كۈنلۈكى ئالتۇن باشلا ئامان بولسا، مۇشائىرىغا گەپ توغرىلاپ تىزىشامىز. ئەي، چاۋاك. نېمە دېگەن گۈزەل، ھە؟ بىزنىڭ تىل بايلىقىمىزدىن تېخىمۇ بىر سۆيۈنۈپ كېتىپ بارىمەن مەن. ئەزىز دوستلىرىمىز، ئەڭ ئاخىرقى خەتلەرنى ئاڭلىغۇسى كېلىۋاتىدىغۇ دەيمەن، ھە؟ مۇشۇنىڭ بىلەن تۈگەيدىكەن، بالىلار، ئەڭ ئاخىرىدىكى ئىككى شېئىر قېلىپ قالدى. ئوقۇۋېتەي. شۇڭا بارچە ئەزىز دوستلارنىڭ ھەمبەھىرلەپ قويۇشنى ئۇنتۇپ قالماسلىقىنى ئۈمىد قىلىمەن. مېھرى ھايات سالونى كۈندە سىلەرگە يېڭىچە، ئۆزگىچە مەزمۇنلارنى تەييارلاش بىلەن ئالدىراش. بارچە ئەزىز دوستلار، ئەڭ ئاخىرقى شېئىر ھۇزۇرۇڭلاردا بولسۇن. ئەمسە قېنى، مەرھەمەت! بۇ قاردا قالغان جەنۇبلۇق ئاكىمىز بۇ غۇلجىلىق شائىر ئاكىمىزغا، يەنى شائىر بالا دەپ ئاپتۇ، ماڭا نىسبەتەن ئاكامدا ئەمدى، مەمتىمىن ئاكامغا ئەڭ ئاخىرقى خېتىنى يوللاپتۇ. ھەممىمىز تەڭ ئاڭلاپ باقايلى. تارتىپ مۇشۇ نەچچە كۈندە ئېغىر دەردنى، چېكىپ قاردا كۈتۈلمىگەن مۇشەققەتنى، ئويلىمىغان ئىشنى كۆرۈپ ئىلىخودا، بىلىپ يەتتىم شۇنداق ئۇلۇغ ھەقىقەتنى. مېۋىلەرنىڭ سەرخىلىكەن مانگو دېگەن، تانسىلارنىڭ سەرخىلىكەن تانگو دېگەن. ئىلىخوغا بارساڭ، ياندا ئېلىپ بارساڭ، ساڭا ھامان ئەسقاتاركەن شاڭكو دېگەن. دەريا سۈيى ئارقىغا ھېچ ئاقمايدىكەن. ساپ ئالتۇنمۇ قار ئاستىدا چاقنايدىكەن. ئىلىخودا بەك قوشاقچى بولۇپ كەتسەم، بەزەنلەرنىڭ كۆڭلىگە بەك ياقمايدىكەن. ئابدان ئۇكام، كۆڭلىڭىز ساپ، يوقكەن گۇمان. قايلاپ تۇرسام، تاغ بېشىنى باستى تۇمان. مۇشائىرە بولسۇن ئۇكام مىشەگىچە، بىر كۈنلەردە كۆرۈشەرمىز بولساق ئامان. بۇ ھاياتتا تالاي يولنى مېڭىپ ئۆتتۈم. تالاي مۈشكۈل خەتەرلەرنى يېڭىپ ئۆتتۈم. يەكچەشمىدەك بولۇۋېلىپ بەزەن چاغدا، ئۆزۈم قەستەن ئۆز كۆزۈمنى تېڭىپ ئۆتتۈم. لېكىن كۆپكەن بۇ ھاياتنىڭ تاماشىسى. غېمىڭ بىلەن بۇ ھاياتنىڭ يوقكەن ئىشى. ئاران كەلسەم ئىلىخوغا تاماشاغا، مېنىڭ بىلەن بىرگە كەپتۇ سوغۇق قىشى. جېنىم ئۇكام، ھالىم سوراپ يېزىپ تۇرۇڭ. شۇنداق كۆڭۈل بۆلۈپ دىلنى سېزىپ تۇرۇڭ. يوقاپ كېتىپ قالماي قاردا بىھۇدىلا، قار ئاستىدىن سىزمۇ كولاپ قېزىپ تۇرۇڭ. يوقاپ كېتىپ قالماي قاردا بىھۇدىلا، قار ئاستىدىن سىزمۇ كولاپ قېزىپ تۇرۇڭ. بىزنىڭ تىلىمىز نېمە دېگەن گۈزەل، نېمە دېگەن چىرايلىق، ھە؟ دېسە تۈگىمەيۋاتقان ئاجايىپ بىر گەپلەرغۇ بۇ. مەن بەك ھاياجانلىنىپ كېتىپ بارىمەن، راست گەپ قىلسام. ھېچقانداق بىر تەييارلىقسىزلا ئوقۇپ كېتىپ بارىمەن. ئەڭ ئاخىرقى شېئىرنى ئوقۇش ئالدىدا، بىزنىڭ مۇشۇ بىۋاسىتە كۆرۈشۈشىمىز، ياق، بىۋاسىتە كۆرۈشۈشتىن ئوقۇپ بېرەي راست، ھە، خاۋزەندە. سالونىمىزنى كۆرۈپ كېلىۋاتقان، قوللاپ كېلىۋاتقان بارچە ئەزىزلىرىمگە چىن يۈرىكىمدىن رەھمىتىمنى بىلدۈرىمەن. بارچە ئەزىز دوستلار ھەمبەھىرلەپ قويۇشنى ئۇنتۇماڭلار. ئۇنداق بولسا، ئىلىخۇلۇق بالىدىن قاردا قالغان قەشقەرلىك شائىر ئاكىمىزغا ئاخىرقى شېئىرنى بىر ئاڭلىۋېتەيلى. قېنى، مەرھەمەت. ئىلىخۇلۇق بالىدىن قاردا قالغان قەشقەرلىك شائىر ئاكىمىزغا ئاخىرقى شېئىر. تەلەپپۇزغا قايلاپ جاۋاب ئۆزگەرتتىلە. نەچچەيلەنگە نەزمە توقۇپ ئۈلگەرتتىلە. ئۇكام دەپلا ئاكا دېدىم ھاياللاشماي، نېمىشقىمۇ قاردا قالدىم دېگەنتىلە. گەپلىرىمۇ سېرىق ياغدەك سىلىق ئىكەن. رەنجىمەڭلار ئۇچقاپ قالسا يولدا تىكەن. بىلەلمىدۇق قوشاق يېزىپ كىگىز ئۆيدە، ئىلىخۇدا كۈنلەر بىلەن ئۆتەمدىكەن. گەپلىرىدىن بىلىپ قالدىم چوڭ ئىكەنلا، ئەقلى تازا، پېشانىسى ئوڭ ئىكەنلا. ماڭا ئوخشاش كۆرگەننىلا يازىدىغان، نۇر تۆكۈلگەن ئېغىزلارغا مۇڭ ئىكەنلا. ئاياغلاشسۇن دەپلا مەنمۇ دېمەكچىتىم. چۈشتىن كېيىن شەگە ئاكا چىمەكچىتىم. سوغۇق بولاپ كېتەرمۇ دەپ تۇيۇقسىزلا، قوشلاپ مەنمۇ شاڭكو ئېلىپ كىيمەكچىتىم. قاردا قېلىپ ئىشقىلىپ بەك يامان بولدى. ئىلىخۇنى بىلمەي ئىسسىق دەپتىكەنسىز. نامى پۈتۈپ ھارمىدىڭىز، مالال قىلدۇق. ئەھمەد شاھتەك قارا قاشنىڭ تەپتىكەنسىز. ئامان بولۇڭ، ئىلىخۇغا كېلىپ تۇرۇڭ. راۋان بولغاي يوللىرىڭىز ھەر تەرەپكە. بىرلا ئەمەس، نەچچە شاڭكو ئازلىق قىلۇر، ئىلىخۇدىن قۇچقان ئۇشبۇ شان-شەرەپكە. ئامان بولۇڭ، ئىلىخۇغا كېلىپ تۇرۇڭ. راۋان بولغاي يوللىرىڭىز ھەر تەرەپكە. بىرلا ئەمەس، نەچچە شاڭكو ئازلىق قىلۇر، ئىلىخۇدا قۇچقان ئۇشبۇ شان-شەرەپكە. بۈگۈن بىۋاسىتە كۆرۈشۈمدە بۇنىمۇ قايتا بىر ئوقۇيمەن. سالونغا يوللاپ قويىمەن. بارچە ئەزىز دوستلار، سىلەر ئۈچۈن ناھايىتى بىر رەڭدار مەزمۇنلارنى تەييارلاش بىلەن ئالدىراش بولۇۋاتىمىز. شۇڭا بىز جىق نەرسە تەلەپ قىلمايمىز بارچە ئەزىز ئاڭلىغۇچىلىرىمىزدىن. ھەمبەھىرلەپ قويۇڭلار. تېخىمۇ كۆپ دوستلار مۇشۇ ئاچچىق چۈچۈك شېئىرلارنى ئاڭلاپ كۈلسۇن، ھۇزۇرلانسۇن، تەڭ ھۇزۇرلىنايلى. ئەڭ ئاخىرىدا دەيدىغىنىم، مۇشۇ ئىككى ئاكىمىزنىڭ تېنىغا سالامەت، قەلەملىرىگە تېخىمۇ قۇۋۋەت تىلەيمەن. داۋاملىق مۇشۇنداق ئاچچىق چۈچۈك، ئوماق، چىرايلىق، يەنە نېمە دەيمىز، يەنە قانداق سۈپەتلەشلەر بار، بىر دەپ بېرىڭلار ماڭا. ياخشى بولغان شېئىرلار بىلەن بىزنى تەمىنلەپ تۇرغايسىلەر. ھەممىمىز تەڭ ھۇزۇرلىنايلى. رەھمەت. ئەتىكى مەزمۇنلىرىمىز تېخىمۇ گۈزەل. ئەتە كۆرۈشەيلى ئەزىز دوستلار. خەير خوش. مېھرى ھايات سالونىنى گۇەنجۇ، يەنى قېتىۋېلىشنى ئۇنتۇپ قالماڭ. دوستىڭىزغا ھەمبەھىرلەشنى ئۇنتۇپ قالماڭ. خەير خوش.